بسم الله الرحمٰن الرحيم سر ڏهر داستان چوٿون ڇڏيو پرينء پچار سڄيون راتيون سمهي تو ڀانئيو سڀ ڄمار سڄڻ هوندو مان گري ڇڏيو پرينء پچار مالڪ جو ذڪر وساريو سڄيون راتيون سمهي سڄيون راتيون غفلت ۾ ستو پيو آهين تو ڀانئيو سڀ ڄمار تو سمجهيو ته سڄي عمر سڄڻ هوندو مان گري مون سان آهي سڄڻ هوندو سڄڻ مون وٽ هوندو يا الله پاڪ جون مهربانيون مون سان هونديون. هي تان ٿورڙيون، جي تون ڀورا پسي ڀلين، راتيون ٻيون گهڻيون، جي تو اينديون هيڪلي. شاهه صاحب ٿو چئي ته هي تان ٿورڙيون، هي ته ٿوريون اٿئي، جي تون ڀورا پسي ڀلين، جيڪي اهي تون ڀورا، اي نادان، پسي ڀلين، اي مغالطي ۾ پئجي وئين، هي زندگيء جا ٿورا ڏينهن اٿئي، راتيون ٻيون گهڻيون، جي تو اينديون هيڪلي، ٻيون راتيون تمام گهڻيون اٿئي، جيڪي توکي اڪيلي قبر ۾ گذارڻيون آهن. ستي نه سرندياء، ڪر پچار پرين جي. وهامي ويندي آء، گهڻا هڻندي هٿڙا، ستي نه سرندي آء، ستي مان تنهنجو گذارو نه ٿيندو، ڪر پچار پرينء جي، مالڪ جو ذڪر ڪر، وهامي ويندي آء، گهڻا هڻندي هٿڙا، هيء عمر تنهنجي وهامي ويندي، پوري ٿي ويندي، گهڻا هڻندي هٿڙا، ڏاڍو پريشان، پشيمان ٿيندي. ستا اٿي جاڳ، ننڊ نه ڪجي ايتري، جو تو ساڻيو ڀانئيو، سو مانجهاندي جو ماڳ. سلطاني سهاڳ، ننڊون ڪندي نه ٿئي. ستا اٿي جاڳ، اي ستل اٿي هوشيار ٿي جاڳ، ننڊ نه ڪجي ايتري، ايتري ننڊ چڱي ڪانهي، جو تو ساڻيو ڀانئيو، جيڪو تو وطن سمجهيو، سو مانجهاندي جو ماڳ، اهو ڍاٻي جي جاء اٿئي. سلطاني سهاڳ، الله پاڪ جو قرب، ننڊون ڪندي نه ٿئي، ننڊن سان توکي نه ملندو. ڪي سمهه ڪي جاڳ، ننڊ نه ڪجي ايتري، سيڻن جو سهاڳ، ننڊون ڪندي نه ٿئي. ڪي سمهه ڪي جاڳ، ٿورو سمهه ٿورو جاڳ، ننڊ نه ڪجي ايتري، ايتري ننڊ نه ڪرڻ گهرجي، سيڻن جو سهاڳ، مالڪ جو سهاڳ، ان جو وصال، ننڊون ڪندي نه ٿئي، اهي ننڊن مان ڪونه ملندي. جاڳڻ منجهان جس، آهي الله جن کي. لاهي ٿو لطيف چئي، مٿان قلب ڪس، ور نه ڪجاهه وس، صبح ساڻ سيد چئي. جاڳڻ منجهان جس، جاڳڻ ۾ مان جس آهي، آفرين آهي، ثواب آهي، الله الله آهي الله جن کي، جن کي الله جي طرفان اها ملي ٿي. لاهي ٿو لطيف چئي، مٿان قلب ڪس، لطيف سائين ٿو چئي ته الله پاڪ انهي دلن تان ڪس، انهي تان ڪٽ لاهي ٿو. ورنه ڪجاهه وس، اي سورهيه ڪوشش ڪجو، صبح ساڻ سيد چئي، سيد ٿو چئي ته صبح ساڻ معنيٰ پنهنجي ڪوشش وٺو. سمهاڻا ساڙو، جيڏيون جيڏو ئي ٿيو، پرين سين پاڙو، منهنجو ننڊ نبيريو. سمهڻا ساڙو، سمهڻ مان نقصان، جيڏيون جيڏو ئي ٿيو، اي سرتيون وڏو ٿيو. پرين سين پاڙو، محبوبن سان ويجهڙائپ، منهنجو ننڊ نبيريو، منهنجي ننڊ جيڪا سو ڇني ڇڏي، ختم ڪري ڇڏي. سمهڻا ساڙو، جيڏيون جيڏو ئي ٿيو، هوت لنگهيو هاڙو، تون اڻاسي اوجهرين. سمهڻا ساڙو، جيڏيون جيڏو ئي ٿيو، سمهڻ مان نقصان، اي سرتيون تمام وڏو ٿيو. هوت لنگهيو هاڙو، پنهون هوت هاڙهو جبل لنگهي ويو، تون اڻاسي اوجهرين، تون هتي اڻاسي، بي نڪي پئي اوجهرين پئي، ڀٽڪين پئي. ڊگهي اڏم منئي، پکو اڏم لانڊ، اڏيو جن ورانڊ، تن سنوارو لڏيو. شاهه صاحب چيو ته ڊگهي اڏم منئي، اي منئي کي وڏي ڪري نه ٺهراء. پکو اڏم لانڊ، اهو جهوپڙو جيڪو آهي سو ان ۾ لانڍ معنيٰ لانڍي جيڪا آهي سا نه ٺهراء. اڏيو جن ورانڊ، جن ورانڊو صفو ٺهرايو، تن سنوارو لڌيو. شاهه صاحب چيو، اهي سويل ئي گذاري ويا، اهي جايون جڳهيون اتي گس ۾ پيون هيون، پاڻ هليا ويا. اڏيو اڏيندي ڪيترو، ڪلر کاڌي ڀت، تون نه رهندين هت، ڪهه ڳل ڪرين ڪن کي. اڏيو اڏيندي ڪيترو، ڪيترو جايون ٺهرائيندي، ڪلر کاڌي ڀت، اهو ڪلر ته تنهنجي جڳهين جي ڀتن کي ئي کائي ويو آهي يا توکي ڪلر خود جيڪو آهي سو توکي کائي ويو آهي. تون نه رهندين هتي، تون هوندين ئي ڪونه، ڪهه ڳل ڪرين ڪن کي، اهي جيڪي موج مستيون آخر ڪن ڪن سان ڪندين. ڍول م کڻي ٻانهڙي، پرهه م کڻي پاند، آئون پنهنجو ڪانڌ، لوڪان لڪي رهايان. هي منظر پيو ٻڌان ته ڍول م کڻي ٻانهڙي، هي ڍول ۽ ان جو پنهنجو زال ستا پيا آهن ته زال ٿي چئي ته ڍول م کڻي ٻانهڙي، اهو منهنجو مڙس جيڪو آهي سو منهنجي ٻانهن مون تان نه کڻي، پرهه م کڻي پاند يا پرهه جيڪا اهو صبح جيڪو آهي سو رات تان پاند ڍڪ نه کڻي معنيٰ رات ختم نه ٿئي، آئون پنهنجو ڪانڌ، آئون پنهنجو مڙس لوڪان لڪي رهايان، ماڻهن کان لڪائي ان کي آئون راضي ڪريان. پرهه ڦٽي، رات ڳئي، جهيڻا ٿيا نکٽ، هاري ويهي وٽ، گهڻا هڻندين هٿڙا. پرهه پٽي صبح ٿي ويو، رات گئي، رات گذري وئي، جهيڻا ٿيا نکٽ، اي تارا به جهڪا ٿي ويا. هاري ويهي وٽ، اي ڪڙمي، تنهنجي ٻنيء جي وٽ، ريج معنيٰ ويو هلي، گهڻا هڻندي هٿڙا، ڏاڍو پڇتائيندي. پرهه پٽي رات گئي، اڀريو تارو، پنهون پاڳارو، ڄاپندي ڄام ٿيو. پرهه ڦٽي، فجر ٿي، رات گئي، رات پوري ٿي، اڀريو تارو، اهو صبح وارو تارو جيڪو آهي سو به اڀري آيو. پنهون پاڳارو، پنهون سردار، ڄاپندي ڄام ٿيو. هي ماء جي پيٽان ئي غير معمولي ماڻهو هو. وائي. ڪالهون پوء لڪن ۾، منهنجي ننڊ نه نيڻن نيڻن. ڪالهون پوء لکن ۾، ڪلهه کان وٺي آئون انهن جبلن ۾ پئي ڀٽڪان، منهنجي ننڊ نه نيڻن نيڻن، منهنجي اکين کي ننڊ ئي ڪانهي. ڪالهوڻا اڄ گهڻي، ڪر جهورڙي ڪيڻن، انهن جي جهوري، انهن جي ڳڻتي ڪلهه کان اڄ مون کي گهڻي آهي. هينئڙو ڏاڙهونء گل جيئن، روئي رتڙو نيڻن. منهنجي اکين رت روئي پنهنجي دل ائين ڪري ڇڏي آهي، جيئن ڏاڙهونء گل جيئن ڳاڙهو ٿيندو آهي. ٻيون سڀ واڳيون ورن سين، ٻيون سڀ پنهنجي مڙسن سان گڏيل آهن. آئون جا واڳڙي ويڻن، آئون وري ميڻن سان ٻڌجي وئي آهيان. موٽ تون آيل ماء منهنجڙي، تان ڪو ڏک نه ڪيڻن. موٽ تون آيل ماء منهنجي، اي منهنجي آيل ماء تون موٽ، تان ڪو ڏک نه ڪيڻن. انهن کي جي لاء ڪهڙو ڏک آهي؟ والله اعلم.